السلام عليكم جماعة الخير. اليوم نهضروا في فيروس تاع لاغاج رابيدمون شغل ما كاش حاجه اللي فريمون واعره فيه شغل ميم اذا ما فهمتناش فيه يقول لنا كولتور جينيرال باش سي ان كور بور موا تري انتريسون باش نعرفوه حنايا. بريف باش نبداو شغل لازم شغل لي تروك تشوفهم مليح في راسك شغل ليسونسيال تاع ليسونسيال. نبدا انا بحاجه اتيرتني لا ديفينيسيون ولا واش هكاك لوغامس عليه. La rage est une maladie d'origine virale qui peut être évitée grâce à la vaccination et qui touche plus de 150 pays et territoires. Les chiens sont principalement à l'origine des cas mortels, d'accord, et représentent jusqu'à 99 des cas de transmission à l'homme. Il est possible d'interrompre la transmission en vaccinant les chiens et en évitant les morsures de chiens. Premièrement, éviter les morsures de chiens. Deuxièmement, vacciner les chiens. Le nettoyage immédiat et soigneux de la plaie après la morsure, soit à l'eau ou au savon, après le contact avec un animal suspect est essentiel et il peut sauver la vie. قادر ما يديرناش واش راح نقولوا قادر ما يترانسميتلناش le virus le système nerveux central. Voilà. Comme généralité, la rage جاي في la famille plutôt le virus à la rage من la famille des rhabdoviridae, d'accord. C'est une infection virale due à un virus de la famille des rhabdoviridae. C'est une zoonose, la transmission elle est faite par deux modes de transmission, soit la salive infecté ou là le liquide lacrymal تاع l'animal تاعنا justement هذو après une morsure, d'accord. وين تنقولوا لا غاج mortel قال لك هنايا elle est toujours mortelle, il dit هنايا بلي elle est mortelle lorsqu'elle est cliniquement déclarée chez l'homme. Une fois يبانوا لي signes cliniques عند l'homme نعرف بلي c'est bon elle est mortelle. C'est une maladie historiquement très ancienne معروفة من بكري بصح شغل من jusqu'à maintenant au jour d'aujourd'hui مازال عندنا هذا لي كا تاع لا غاج داكور لي شغل ما تريتيهمش في الوقت. Très bien. نروحو directement la définition. C'est une maladie infectieuse d'origine virale mortelle une fois que les symptômes cliniques sont apparus. معناتها mortelle ماشي معناتها لا غاج elle est mortelle. عندك الجو شغل صاي عضك كلب ولا شغل اللي infecté صاي تموت. إذا كان ما تباسي الآخر تاعك ما تريتيتهاش في ذاك الوقت ما دوك نهضروا على التريتمون. إذا ما درتش واحد لي زيتاب في هذيك الطريقة واذا كان عندك باغ اكزومبل لا بيريود دانكوباسيون اللي كورت شغل قبل ما تروح للسبيطار وشغل طول شويه تجيب واحد زوج سوايع ولا بيريود دانكوباسيون تكون قصيره وتكون عضك الكلب في بلاصه تري سونسيبل و تري انيرفي هنا دان سكالا شغل راك طولت حبيبنا هنا تموت. مي اذا كان عضك باغ اكزومبل في بلاصه يعني موين انيرفي وثم رحت تريتيتها في لوبيتال ثم سوار في لابلي سوا ديت دي زونتي غابيك دي زونتي كورونتي رابيك سوا فاكسيناوك دون سكالا هنا ايفيتي ولا لا ترانسميسيون تاع الفيروس تاعنا على السيستم نيرفو سنترال. دونك نهضروا على السيستم نيرفو سنترال و اكزاكتومون تو سا. Le virus de la rage infecte les animaux domestiques ou les animaux sauvages. في زوج l'essentiel. Généralement c'est les animaux terrestres, soit volants soit ou pas. D'accord, transmis à l'homme par la salive des animaux infectés lors d'une morsure ou d'une égratignure. D'accord. La rage est causée par le virus rabique, d'accord, rhabdovirus neurotrope dont voici la classification. Bref, قلنا la famille des rhabdoviridae ou l'agent شفا بلي rhabdovirus neurotrope, d'accord. Très bien. En ce qui concerne la structure virale, واش تشفى في لا ستركتور عندك حاجه وحده. Il s'agit d'un virus enveloppé aérien simple brin de polarité négative هذه باينه. و دوزيامون شفا على بلي الفيروس رابيك بلي عنده une structure et une forme particulière في la microscopie électronique en balle de revolver.
رصاصة تاع revolver. D'accord. Vous avez qu'à voir la schématisation sur l'internet. Bref, elle est très bien expliquée. Voilà. مش عارفة كيفاش نقدر نكبر. فوالا هنايا الفوقانية كامل سي لا بروتين دو ماتريس ام، ومن بعد عندك لا بيكوش ليبيديك، ومن بعد عندك لا بروتين دو سور بريف لا غلوكوبروتين دو سورفاس راهي الفوق كامل. داكور. ومن بعد عندك لا بروتين دو ماتريس، ومن بعد عندك هنايا هاي لا بيكوش ليبيديك. داكور. شغل سي با فريمون كلير بور موا، مي بغاف هادو جايين الفوق في لا سورفاس. Très bien. Ce qui veut dire عندك une glycoprotéine de surface, bicouche lipidique et puis protéine de matrice. هنا رايحين نفورميو لونفلوب تاعنا. من بعد نروحوا للنيوكليوكابسيد. عندك هذا الاخر النيوكليوبروتين. هذه النيوكليوبروتين جايه كي شغل دايره شغل سيمتري إليكويدال، شغل رايحه جايه. هنا راه دالك شيماتيزاسيون. هذا سي عندك لايرين جينوميك. داكور. عندك لا فوسفوبروتين وعندك البوليميراز ال. c'est pas vraiment quelque chose de. Alors la surface externe راه إلا شغل هنايا il te schématise واش شفت. قالك la surface externe de vue pour des projections glycoprotéines. d'accord. spécule je sais pas est-ce نقدر نسوبريمي باش نعاود نفهم هنايا معليش. Ancré dans une enveloppe lipidique qui englobe la ribonucléocapside de symétrie. Voilà, de symétrie éloquoïdale qui s'étend le long de l'axe vertical de la particule virale. Il s'agit d'un virus enveloppé, donc fragile. واش ما عندها باينة فيروس enveloppé سما عندك pas mal de facteurs اللي يقدروا يقتلوا لنا ولا شغل اللي اتينيو الفيروس تاعنا. La destruction elle est faite par la chaleur, 15 minutes à 50 degrés Celsius, la lumière, les UV, les solvants, lipides, éthers, chloroforme, les solutions savonneuses, les ammoniums quaternaires, l'eau de javel surtout, le formol, la bêta-propiolactone, l'acétyltriline. كاع هادو يقدروا يديروا شغل la destruction تاع الاخر le virus تاعنا. هنايا وينتا سي لا بوست اكسبوزيسيون. اون فوا tu es exposé الاخر تاعك لاغاج. هنايا tu fais هذا الاخر. عندك عندنا ان ليكيد نقيلا اللي نقدروا نديروه شغل هو لو بريفيري يقول لك سي لو بوليفيدون ايودي ا 10%. داكور. هنا اذا كان عندك راك سوغ لا بلي، اذا كنت في لا ميوكوز نديرو السيروم صالي ا 0.9%. داكور. سينو لو بوليفيدون ايودي هذاك نديروها 10% نديروه. داكور. الي با سيتي لا معليش. هذا واش كاين. نروحو ديريكتومون لي دوني ايبيديميولوجيك. عندك لو ريزيرفوار برينسيبال سي لو شيان il joue le rôle d'un réservoir principal. Maintenant c'est le vecteur principal de la rage qui est le chat, mais beaucoup plus à 65% ou là c'est le chien, à 23% ou là le chat. La transmission c'est source de contamination soit la salive soit le liquide lacrymal. La transmission par morsure, griffure ou même léchage d'une plaie ouverte. مهم إذا كانت عندك une plaie ouverte ou t'avais un contact avec un chien ولا شغل ما شاف يحسها لك ولا هنايا dans ce cas là راح توشيت لا ساليف تاعك. هنا ما عضكش الكلب، هنا ما عضكش مي t'avais une plaie ouverte هو يحسها لك. ce qui veut dire que كاين une transmission. هنا vous comprenez quand même.
La rage, elle est transmise accidentellement, d'accord, à partir de la salive ou liquide lacrymal d'un animal atteint. La transmission elle est faite soit من l'animal soit en période d'incubation هو مازال ما بانش فيه les signes ou là يكون l'animal carrément malade. Les animaux infectent l'homme lors des morsures, griffures, mais aussi par simple léchage des muqueuses d'une peau présentant des excoriations. هذا واش كنهضروا من قبل. فوالا نروحو نهضروا شويه على لو كوتي شيفر. نهضروا في الجزائر وشويه في بليده. قلنا في 1976 حتى 1980 كان عندنا لو غران نومبر. من عام 371 واحد مات durant 5 ans. Là, c'est un nombre pour moi très élevé, un virus pareil. D'accord. Regardez, شوفوا عليها مليح. قاعد تقعد لك 1976 حتى 1980. Voilà. généralement في الجزائر دير لك 15 حتى 20% annuellement واحد ميت. مي بارابور لي كان اللي عندنا تاع لاج هنا on a trouvé vraiment un nombre الله يبارك. 120 000 cas font l'objet de morsures souvent dues aux chiens. 64% ou là 23% à les chats. المهم devant 120 000 cas qui يموت لك 15 ولا 20 personnes هنا شغل صافا. Ce qui veut dire que les 120 000 cas sont traités. Ils ont été traités plutôt. D'accord. Voilà. هذه هي l'évolution des cas. قلنا فوالا ها هو لو كا تاع 1976 حتى 1980. هنا لو فات اللي دارت لك كيما هكا تشفالها مليحه. l'évolution des cas في بليده شغل شاكان يكون خطره واحد خطره زوج خطره. حنا نهضروا على ليشيل ناسيونال. داكور. يكون عندك بزاف لي كاع مي في بليده باغ اكزومبل عندك في 2006 1 في 2015 عندك واحد في 2010 عندك زوج. سي با فريمون لا فيزيوباثولوجي l'infection rabique. كي تفهم لا فيزيوباثولوجي راح تفهم كيفاش لا pénétration elle se fait, le comportement du virus ou l'exprimation de la virulence تاعو ou justement les symptômes. Le virus rabique واش تشفى عليه عندك يدير لك un neurotropisme d'accord, un neurotropisme ياك. وجوستومون هذا النوتروبيزم est l'origine d'une encéphalomyélite يعني une inflammation, une infection de l'encéphale ou la moelle épinière en parallèle. Il infecte le système nerveux et affecte son fonctionnement. يتوشي لك le système nerveux يروح les neurones يخرب فيهم ce qui régule le fonctionnement autonome comme l'activité cardiaque et respiratoire. Justement le malade finit justement toujours par mourir par une crise cardio-respiratoire. D'accord. هذه واحدة. Voilà. هو التراشي. Je sais pas qu'est-ce qu'il a هنايا على دارت بهذه لا فاصون مي بريف. المهم ها هو لو تراجي دي فيروس دو رابيك. شو سي ا vous de lire. D'accord. هنا راه يقول لك باللي كوم كوا تاع on peut pas éviter la mort اذا بانوا فيك لي سين والحاله حاله. المهم تبدا لي هنايا مانيش عارفه كيفاش نكبر. هنايا لينوكلاسيون توشي لك لا مورسور بعد عندك اون ديفيزيون اسوندونت. ما يحاولش يفهم ولا هذا عنده شوستا بازيت يروح خطره لك الكبده خطره يروح هاك. هو عنده ديستيناسيون يروح للراس سيستيم نيرفو سنترال. داكور. par une diffusion centripète. D'accord. Progression ascendante, invasion du système nerveux central. D'accord. La migration du virus via les nerfs périphériques vers le système nerveux central par voie centripète. هذه كي يدخل لك السيستم نيرفو سنتريبال سنترال بلوتو هنايا يا صاحبي ما عندنا ما نديرو لك. داكور. سي بون.
Manifestation clinique, justement, on a neurotropisme, encéphalomyélite, d'accord. La rage est caractérisée après une longue période d'incubation. Bof, qu'il y a deux formes de rage, on va parler là-dessus. Par une encéphalomyélite mortelle, accompagnée le plus souvent de signes d'excitation, d'agressivité et de paralysie. C'est la deuxième forme, donc on a voilà. Très bien, la durée d'incubation, généralement, avec 1 à 3 mois, d'accord, avec 1 à 3 mois. Mais نقدروا كما نقولوا نكبروا في لا دوري تاعنا ونإنرجيوها قادة تكون عندك اون سيمين حتى لعام. سا ديبون لا شارج فيرال و سا ديبون لو سيت دو بينيتراسيون. اذا كان لو سيت دو بينيتراسيون تري انيرفي هذيك واش كنت نهضر، اذا كان لو سيت دو بينيتراسيون سافا ايدي ا راكورسير la période d'incubation, d'accord. إذا كانت عندك une période d'incubation longue واش ما عندها سما توشات لنا في بلاصه شغل ماهيش بزاف انيرفي. لس عندك هنايا لي سيمبتوم انيسيو، عندك لا دو هنا الحاله الواعره، هنا نورمال، هنا صافا كومبورت دو لا فيفر اكومباني دو دولور فورميومون. البلاصه هذيك اللي دارت لك فيها لي عظام كما نقولوا الي موان سبيكتاكولير كو لا فون فيوريوز. لا فون فيوريوز ودي ثمثم، عندك اون هيدروفوبي وعندك اون ايروفوبي. واش معناتها؟ سوا تخاف من الماء، سوا تخاف من لير فروا، داكور، لير فري بلوتو، لير فري. وعندك اون هيبرياكتيفيتي دو مالاد، une excitabilité, ce qui veut dire que le malade يولي شايب. يعني يقول لك راني مراجي، سواء ديما تشابك معاك شي واحد ولا يقول لك راني مراجي، شغل راجاني، شغل خلاك تهبل هنايا، داكور. لو ديسي سورفيان اون كيلكو جور par arrêt cardio-respiratoire. قلنا justement toujours la cardio les manifestations cardio-respiratoires directement le décès. عندك لا فورم باراليتيك هنايا دون سكالا واش تبدا هذيك لا مورسور ياك يبدا لك لا باراليزي، يبدا تباراليزيك سواء عضك باغ في رجلك، يبدا المورسو تاع رجلك يتباراليزا ومن بعد يروح يطلع يتباراليزيك الباسا باغ اكزومبل يدك. هاد ثواني اون باراليزي جينيرال، داكور. Le coma s'installe lentement et le patient finit par mourir. Dans le cas de la rage paralytique sont souvent mal diagnostiqués. كي طون عند واحد تشوفو باراليزي ما تخممش كاع في لا راج، شغل ان ميدسان شغل فا جوستامون يخمم في حوايج اخرى، مالادي كذا شغل تروح من بالو لاخر، داكور. يعني ما دياغنوستيك شغل ما يفيقولهاش مليح. مي بار كونطر كي يشوف واحد هايج شايط يعرفوا بلي سي لا راج، داكور. هذا واش حابين يقولوا. و l'évolution تاع la forme paralytique elle est moins spectaculaire، قلنا en général plus longue، d'accord. parce que la forme fibrilleuse ما طولش معاه، بصح هذه سي. très bien. une fois les signes déclarés l'évolution se fait vers le coma et la mort souvent par arrêt respiratoire. قلنا en quelques jours قال لك عندك فريمون اللي يسلك لها كيما نقولوا اللي يحبوا ربي، sinon l'issue est toujours fatale. D'accord, une fois les signes cliniques sont présents, d'accord. Le diagnostic biologique عندك soit un diagnostic un schématique شويه bref هنايا soit direct soit indirect, d'accord. indirect قلنا plutôt direct انا شو سيدي كلنا نعرفوها من قبل، سواء شو البار لا ريشيرش دو فيروس lui-même ولا لان دو سي constitutions ولا انديريكت نروحو لو كوتي سيرولوجيك. concernant le diagnostic virologique de la rage, il a à savoir qu'il est établi uniquement à l'apparition des signes cliniques et c'est généralement un diagnostic direct. une fois identifié les signes cliniques نقدروا نقولوا le virus de la rage هنا il est là. pour ce qui est dû au diagnostic, il permet surtout le titrage des anticorps antirabiques après vaccination afin d'apprécier le degré d'immunité, c'est-à-dire l'efficacité d'une vaccination. وين تمليح sur le diagnostic مليح كي يجيك واحد شايف باللي عنده لاغاش تروح تفاكسينيه، داكور، تفاكسينيه ومن بعد تشوف ليفيكاسيتي كيفاش تخدم فيه ولا ما خدمش فيه، تشوف ليفولوسيون تاع لانفيكسيون عنده، داكور. très bien.
Les prélèvements effectués pour le diagnostic de la rage sont résumés dans le diagramme suivant. أنا هنا عجبني هذا الدياغرام ما كاش كيفاش نكبر مالوريزمون مي ريغاردي هنا قال لك انترافيتام هنا قال لك انترافيتام هنا قال لك بوست مورتيوم هنا قال لك غير سور انيمال مور سكي فو دير نقسموها سور دو فوالا l'homme intravitam ou post-mortem, ce qui veut dire un prélèvement soit en intravitam, soit le malade يكون مازال وحي, d'accord, ou la post-mortem une fois le malade est mort وشاكين بلي كان عنده لاغاج, يعني بالعربية post-mortem c'est l'autopsie, حوس تفهم. Intravitam, la biopsie cutanée, prélèvement de choix. Zone richement énervée à la base de la nuque فرقبة, les prélèvements salivaires, les prélèvements d'urine, LCR parce que là نشوف est-ce que الحاجة السيستم nerveux central ولا لا, et des appositions cornéennes, ou après la mort نشوفوا نخيروا مادام عندك واحد ميت خلاص هنا نديرو ديريكتومون دي زوتوبسي, نجيبو نبريليفيو من البلانسيفال ولا دي فراغمون سيليكسيوني من سيستم نيرفو سنترال, مش راح نحيو مخو كامل مي بون نشوفو دي فراغمون برك. سينو سيو انيمال نشوفو غير دون لو كا وين مات سي بون نقدرو نبريليفيو عليه. لي بريليفمون اونفاي او لابوراتوار فاري سو ناتور لانيمال, قادر لانيمال tout entier وقادر نديرو لا تيت لانيمال, لو سيرفو ولا ميم دي بيوبسي de cerveau. D'accord, très bien. Technique de diagnostic direct, détection d'antigène viral par différentes techniques, مثلا l'immunofluorescence, isolement du virus rabique soit sur culture cellulaire ou là animal vivant كيما لي سوليسو. Technique de biologie moléculaire هذه باينة. D'accord, très bien. هنايا راحت لي واش كاين هنايا rien. Très bien, alors directement par le traitement. عندك 3 trucs à faire. Je sais pas, est-ce que vous préférez que je lis ou là vous m'expliquez ou là مهم معليش. brefement عندك 2 trucs, عندك 3 trucs plutôt. عندك un nettoyage soigneux et le plus efficace possible sur la plaie le moment de la morsure là. عندك la vaccination, عندك l'administration d'immunoglobulines anti-rabiques. كي نقولوا un nettoyage soigneux يعني في ديك الدقيقة وين توشات وين عضك الكلب ولا ثم تروح دير لا سوليوشن تاع البوليفيدون ايودي, داكور, باش ديناتوري وباش تقتل الفيروس تاعك اللي قلنا عليه انفلوبي. داكور, قلنا عليه انفلوبي, قلنا عليه فراجيل, قلنا عليه نقدروا نقضيو عليه شغل بامال. ومام دون لو كا وين تروح لوبيتال روطار راحين يديروا لك هذا النيطواياج. داكور, من بالك تكون لا شارج فيرال تاعو ناقصه, و دون سكالا ميم دارتو روطار يقدروا يزيدوا ينقصوا لا شارج فيرال ويزيدوا يقتلوا الفيروس تاعك باش ما يلحقش السيستم تاعك نيرفو. تري بيان. شغل انا التريتمون سي بيان اكسبليكي, شغل سي با ايفيدون كو جي شغل نقراه. لا فاكسيناسيون قلنا نيطواياج هنايا ولا سوا قلتها الساعه, قلنا سوا لا بو سوا لي ميكوز. لا الاخر لا بو قلنا لو بوليفيدون ايودي 10%, ولا اذا كانت عندك ميكوز نروحو ديريكتومون سيروم سالي. داكور, جوستومون معليش في الاعاده افاده. كي يكون عندك ان نيطواياج لوكال يا ماذا بينا نديروه ثم باغ اكزومبل اذا نتايا كنت من لو جونغ اللي تعرفها صوالح راك في الدومين وعندك اون سوليوشن اللي تعرفها تقتل الفيروس تاعك, شغل tout en respectant, tout en ayant شغل ان بون باغاج في راسك, ها واش مليح ها واش مش مليح, ماشي تروح دير لي سوليوشن اللي كما كابابل تزيد ترد لها تعملها هادين باباها. داكور, ولا شغل اتر ادمي شغل تروح لوبيتال اون اورجونس باش تروح نتوايا لاخر تاعك. داكور, راك عارف شكاين. داكور, très bien. Sinon pour la vaccination ne repose pas
le traitement ne repose pas sur des molécules antivirales mais plutôt sur une vaccination. ماشي نروحو نديرو ان تريتمون انتي فيرال دوك نقولو وين تنديرو لي زيمونوغلوبين انتي رابيك. المهم لا فاكسيناسيون هذه بوسيبل فيو لا دوري دانكوباسيون بلوز او موان قلنا ان موا حتى ل 3 موا جوستومون هنا لو سيستيم ايمونيتير قادر يتكاكا وقادر يدير يتاكتيفا باش يدير لنا لي زونتيكور وكذا منا. شاك اني بلوز دو 29 مليون دو بيرسون سون فاكسيني ابري افوار ايتي موردو. شايف كيفاش 29 مليون après avoir été mordu, نديرو لهم vaccination. Justement, ça va réduire vraiment quasiment le nombre des morts. D'accord? Très bien. L'administration des molécules antirabiques, appelée la sérothérapie antirabique, qui est indiquée lorsqu'on craint une incubation courte. أنا وين تخاف وين تكون عندك une راح لي le mot. إذا كان عندك une localisation très riche بالنار هنا تخاف ديريكتومون يا خويا ما علاه سيدي تريسكي دير لي زيمونوغلوبين انتيرابيك داكور باش نيفيتيو لا ترانسميسيون تري تري فيد تاع لي فيروس لي سيستيم نيرفو سنترال. برينسيبو فيشو لاغاج هذه واش قلنا اون جينيرال لاغاج دو مالادي دوريجين فيرال بوتيت ايفيتي غراس لا فاكسيناسيون. و جوستومون هذا واش قالت لوامس لي شيان تعرف بلي الكلب هو لا سورس برينسيبال ولا لو فيكتور برينسيبال ولا لي ريزرفوار برينسيبال. il est possible d'interrompre la transmission en vaccinant les chiens en évitant les morsures de chiens. ما باش مكان ما تلحقش عاد البنادم وكاع نبداو بلو شيان. لو نيتواياج ايميديان سو نو لابلي قادر يسوفي il va te sauver la vie. داكور كي تنيتواي تاعك باسكو حنا قلنا ستان فيروس انفلوبي داكور justement fragile. هذا واش كاين ماشي حاجه كبيره. j'espère que ça a été utile pour vous. ربي يقدرنا ويعاونكم ان شاء الله. pour moi c'était un cours très très intéressant. شغل ميم اللي كنتايا شغل لازم يكون عندك يا با فريمون ان تروك ا اكسبليكي كيما لا ترانسكريبسيون ولا عفسه c'est un virus très simple mais كما نقولوا اذا ما متعاملش معاه واش يدير اشفى لونسيفالوميليت اشفى باللي ستان فيروس من لا فامي تاع رابدوفيريدي اشفى باللي رابدوفيروس نيوروتروب هو اللي يدير لك الفيروس هو اللي لاجون كوزال اشفى على هذه اشفى على سوليوشن اشفى على كاين 3 زيتاب في التريتمون عندك نيتوايان عندك فاكسيناسيون ولا عندك فلوكا اكستريم لادمينستراسيون دي ميغروبين انتيرابيك فوالا ماشي حاجه بزاف. هذا واش لي دوني ايبيديمولوجيك سي با فريمون انتريسون. شوف برك بلي عندك ترانسميسيون سوا بار ساليف ولا ليكيد لاكريمال سوا شفا بلي في 1996 حتى ل 1980 371 ديسي في الجيري. هذا واش كاين سي با فريمون تروك دو اوف. فوالا عندك لا ديفيوزيون الي اسوندونت يطلع ديريكتومون السيستم نيرفو سنترال ما عندوش يروح للكبده ولا يروح للكلاوي ولا يديرو ديريكتومون يروح للسيستم نيرفو سنترال سكي مي لا سيفيريتي تاع الفيروس. داكور ولا بيريود انكوباسيون قلنا قادر تطول قادر ما تطول سا ديبون لا شارج فيرال وسا ديبون لا لوكاليزاسيون تاع الفيروس وين يتوشيك. عندك دو فورم قلنا لي فور لا فورم فيريوز ولا فورم باراليتيك. هذه هي ولي يسلك لها غير ربي اللي يسلكو غير ربي اذا كانت عندك سيستم نيرفو سنترال وسلكك ربي سيستم ميراكل. هذا واش كاين جوستومون يفو تريتي لا راج ماشي تخليها شغل c'est pas un virus ماشي c'est pas une simple grippe هذه. انتهينا ولا انتهينا. bon courage. j'espère ça a été utile les collègues. تهلاو ايام بعد.